علی احمد واسطی صاحب، مالک علم جزلدی بے بدل لارائے پاکیزہ منزہ مرسہ طیبات ہر کامل و اکمل کلام پاک دی سعادت حاصل کر رہے سن، خدا کا ذکر کریں اور ذکر مصطفیٰ نہ کریں ہمارے منہ میں ہو ایسی زبان، خدا نہ کرے دل لگی کس طرح کرتے، دل بری کو چھوڑ کر آپ کے در آ پڑے ہیں سروری کو چھوڑ کر۔ اب آپ کا جی چاہے تو کہیں سبحان اللہ، نہ چاہے تو آپ کی مرضی۔ دل لگی کس طرح کرتے، دل لگی کس طرح کرتے، دل بری کو چھوڑ کر آپ کے در آ پڑے ہیں سروری کو چھوڑ کر۔ ذوق و شوق و آگ ہی سے آشنائی ہو گئی، دل لگی کس طرح کرتے۔ میری اصل کو طبیعت ٹھیک نہیں، میں کیا چلو سر جا بیٹھے، لیکن نہیں نہیں ٹھیک ہے، دعا فرماؤ۔ دل لگی کس طرح کرتے، دل لگی کس طرح کرتے، دل بری کو چھوڑ کر آپ کے در آ پڑے ہیں سروری کو چھوڑ کر۔ ذوق و شوق و آگ ہی سے آشنائی ہو گئی، خود نمائی سے الجھ کر خود سری کو چھوڑ کر۔ کون لکھے اب جریدہ وقت کے جمشید کا، کون لکھے اب جریدہ، کون لکھے اب جریدہ، کون لکھے اب جریدہ وقت کے جمشید کا۔ توبہ توبہ مصطفیٰ کی نوکری کو چھوڑ کر، کون لکھے اب جریدہ وقت کے جمشید کا۔ توبہ توبہ مصطفیٰ کی نوکری کو چھوڑ کر۔ شعر دیکھیے، تہنیت کی سرزمین سے ہوک سی اٹھنے لگی، تہنیت کی سرزمین سے ہوک سی اٹھنے لگی، زر کے طالب ہیں پریشان بوجھری کو چھوڑ کر۔ ہیں غزل خانِ خضر اب نعت پڑھ سرکار کی، اے غزل خانِ خضر اب نعت پڑھ سرکار کی، بے طریقی جانِ باجا کم تری کو چھوڑ کر۔ اے غزل خانِ خضر اب نعت پڑھ سرکار کی، بے طریقی جانِ باجا کم تری کو چھوڑ کر۔ میں مسلم ہاں میری ہستی دا عنوان حضور دی نعت ہے، سبحان اللہ کو سب دوست پیار سے کہیں سبحان اللہ۔ میں مسلم ہاں میری ہستی دا عنوان حضور دی نعت ہے، میں توڑے غزلاں نہیں لکھدا میری جان حضور دی نعت ہے۔ میں مسلم ہاں میری ہستی دا عنوان حضور دی نعت ہے، حضور دی نعت ہے، حضور دی نعت ہے، میں توڑے غزلہ نہیں لکھتا میری جان جائی بیٹا میری جان حضور دی نعت ہے۔ میرے دادیاں تے پڑھتا دیاں دی، میرے دادیاں تے پڑھتا دیاں دی پہچان حضور دی نعت ہے۔ میرا خضر ایمان وکاؤ نہیں ایمان حضور دی نعت ہے، میرا خضر ایمان وکاؤ نہیں ایمان حضور دی نعت ہے۔ تواڈے واسطے ایک شعر جڑا پاک رسول دا امتی ہے ان دا حق بندا ہے میلاد کرے، جڑا پاک رسول دا امتی ہے ان دا حق بندا ہے میلاد کرے۔ کرے خضر چراغاں گھر دے وچ دل خوشیاں نال آباد کرے، غم نہ سوئیں دن ازمایا ہے، سنیا نہیں ازمایا ہے بالخصوص اے جڑے گروپ اسی بیٹھے ہیں نعت خان حضور دے۔ غم نہ سوئیں دن ازمایا ہے، غم نہ سوئیں دن ازمایا ہے، دل نال حضور نو یاد کرے۔ اکا شرط دل دا صاف ہوے سائیں سن دین جد فریاد کرے، اکا شرط دل دا صاف ہوے سائیں سن دین جد فریاد کرے۔ ایک شعر اور پیش کرتا ہوں، اس عربی ڈھول سجیلے دی گل بات کرن تے دل کردا ہے، اس عربی ڈھول سجیلے دی گل بات کرن تے دل کردا ہے۔ جتھوں منگیاں سب کچھ مل جاوے او تو جھولیاں بھرن تے دل کردا ہے۔ باں خضر ملا دے ہتھ ہوے وت مڑ مڑ
ਤਰਨ ਤੇ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਦਿਲਦਾਰ ਨਜ਼ਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰਹੇ ਵਤ ਕਦਾਂ ਕੋਈ ਮਰਨ ਤੇ ਦਿਲ ਕਰਦਾ ਹਮਦੀਆ ਇੱਕ ਜੰਗ ਕਾ ਇੱਕ ਸ਼ਾਇਰ ਉਹ ਦੋੜਾ ਇੱਕ ਲਿਖਤਾ ਹੈ ਮੁਝੇ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ ਉਹ ਲਿਖਦੇ ਵੈਸੇ ਤੇ ਉਹ ਨਾਤ ਨਹੀਂ ਲਿਖਦੇ ਅੱਲਾ ਕਰੇ ਉਹਨਾਂ ਜੀ ਹਮਦੀਆ ਸ਼ੇਰ ਲਿਖਿਆ ਤੇ ਉਹ ਨਾਤ ਵੀ ਲਿਖਣ ਲੱਗ ਪਵਣ ਅੱਲਾ ਕਰੇ ਨਾਤ ਨਹੀਂ ਲਿਖਦੇ ਲੇਕਿਨ ਉਹਨੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਲਿਖਿਆ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਹੈ ਨਾ ਆ ਜਾਂਦਾ ਸ਼ਾਇਰ ਦਾ ਵਿੱਚ ਸਮਾਤ ਕਰਿਆ ਜ਼ੌਕ ਨਾਲ ਉਹ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਜੈ ਕੀਤੀ ਖਲਕ ਐ ਖਲਕਤ ਕੁਲ ਉਹਦੀ ਆਪਣੀ ਜਦ ਸ਼ਦ ਕਾਈ ਨੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਮਾਮਲਾਤ ਵਿੱਚ ਜ਼ੁਬਾਨ ਹੀ ਜੇ ਇੱਕ ਮੁਮਲ ਜਿਹਾ ਜੁਮਲਾ ਬੋਲਨੇ ਆ ਕਲਮ ਸ਼ਲਮ ਹਾਂਜੀ ਆਣਾ ਸ਼ਾਣਾ ਪਾਣੀ ਸ਼ਾਣੀ ਮੁਮਲ ਜੁਮਲਾ ਇਹਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਫਿੱਟ ਕੀਤਾ ਕਿਵੇਂ ਕੀਤਾ ਉਹ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਜੈ ਕੀਤੀ ਖਲਕ ਥੋੜੀ ਇੱਕੋ ਕੰਮ ਰੱਖੇ ਜੈ ਕੀਤੀ ਖਲਕ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਆਪਕਾ ਸਾਊਂਡ ਲਾਸਾਨੀ ਹੈ ਅੱਲਾ ਆਪਕੋ ਵੀ ਲਾਸਾਨੀ ਬਣਾਏ ਜੈ ਕੀਤੀ ਖਲਕ ਐ ਖਲਕਤ ਕੁਲ ਉਹਦੀ ਆਪਣੀ ਜਦ ਸ਼ਦ ਕਾਈ ਨਹੀਂ ਉਹਦਾ ਕਰਮ ਤੇ ਸ਼ਾਮਲ ਹਾਲ ਰਵੇ ਵਤ ਹਸ਼ਰ ਦੀ ਲਦ ਸ਼ਦ ਕਾਈ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਦ ਵੀ ਰੋਕ ਕੇ ਅਰਜ਼ੀ ਮੈਂ ਹੋਈ ਇੱਕ ਵੀ ਰੱਦ ਸ਼ਦ ਕਾਈ ਨਹੀਂ ਅਲਤਾਫ ਦਾ ਰੱਬ ਸ਼ਾਲਾ ਮੂੰਹ ਵਿੱਚ ਹੋਵੇ ਵਤ ਕਰਮ ਦੀ ਹੱਦ ਸ਼ਦ ਕਾਈ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਸਨਾ ਖਾਨ ਮੁਹੰਮਦ ਸ਼ਹਿਜ਼ਾਦ ਮਾਸੂਮੀ ਸਾਹਿਬ ਚੁੱਕੇ ਮੇਜ਼ਬਾਨ ਵੀ ਹਨ ਔਰ ਨਨਕਾਣਾ ਸਾਹਿਬ ਦੇ ਇਸ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਦੀ ਸ਼ਨਾਖਤ ਔਰ ਪਹਿਚਾਣ ਵੀ ਹਨ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਪਿਆਰੇ ਸਨਾ ਖਾਨ ਵੀ ਹਨ ਅਤੇ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਦੇ ਤਰਜਮਾਨ ਵੀ ਹਨ ਮਜਮੇ ਵਾਲੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਕਿਸੇ ਵੇਲੇ ਆਉਂਦੇ ਸੁਭਾਨ ਵੀ ਹਨ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਉਹ ਸ਼ਾਇਦ ਇਸ ਗੱਲ ਤੋਂ